شاوم ما پینل خو میتینگ خواستم. خب، شمو فقط میتینگ مونین، دیگه هیچ کار هم نمونین ده کرم؟ نه، مطلب از ما او نیه. مطلب شمو چیه؟ مطلب از ما ایه که ببخشین. ناظرین، وقت ختم شد. امیدواریم که ای برنامه زیاد خوش شمو آمده باشد. مو ده آینده برنامه قد یک نو موضوع و نو شخصیت باز حاضر موشی. فعلا به امان خدا و وقت شمو خوش. کجا شدی ایقس دیر کدی؟ پرسان نکو، بلی گیسو تر رش بود که واری ملاوی نموشد. چرا، کوری خپل نیه؟ ماره تو کشتی. کوری درد خو جیرکنه جوش داده بخورا. ما از گشنگی مردم، جیرکنه جوش داده بخور. ما خیال مو تو درد کنه. خو بور اینک بیا بور گاڑی خو سٹارٹ، بیا بور نان بخوری. 5 بجه شده. ده کجا کس 5 بجه کس نان پیدا میشه؟ کدام هوٹل؟ ناری بوری. ناری؟ ناری تو خبر نداری؟ او ده کجایه؟ ده اونجی هر گیس بوری نان ملاو موشه. گیس باشه نباشه. اره، گاڑی خو سٹارٹ، بوری، بوری، اره. ناری هوٹل. اینجی چای صبح، نانی چاشت، نانی شاو، علاوه ازی هر رقم دیگی مزگی از دل شمو ده آرڈر پخته موشه. ناری هوٹل. آدرس نزد مسجد ولی عصر، علمدار روڈ، کویٹه. نان بوټه بریانی. خوارا دیگه کاغذ قلم خو گرفته تیار بیشید. ایتر نشنه که اینجی ما شمور دیگه خیل بوگیم، شمو بور ده خانه دیگه خیل پخته کید، از وختی بای جاغی از مر مکن بگیرید که تو مو نگفتی. پسه خوب نیه. خو خیره، ما موتو نان بوټه بریانی پخته ننم که رام ده جاغه گرفتو برسه. خو بلده ازی چیز چیز خیلا ضروره ده. نان دو عدد تیار ده. بوټه، از او بوټه میدانی نه، فقط بوټه کویی، اینی رقم 15 عدد پورته کید، دیگه‌ش پورته کدم. خو چاول خوب غدر شو کید، یعنی که 20 عدد حساب کده. دیگه نیما چهار تا پنج خلطه، یک خلطه، دو خلطه، پنج خلطه. دیگه مرچ، هر چی غدر شیو می‌تنید شیو کید، یک دقه دبیش تک بدید. لکن از پاس مرچ 15 ماسخوری بوره هم شیو کید، شیو کده یه. ای ازی خاطر شیو کید که او نفریا اگه فشار دره، فشار از وا نو بلند نو شیو نشنه. اره، دیگه چرارق حسب ذایقه. پیاز یک دړی. دیگه آو 5 تا 10 بالټیر که ما شمور اجازه میدیم که بیندختید. از او پاس که هر چی غدر اندخته می‌تنید بیندختید، مطابق میمو شیو کید، شیو کده یه. خو یک ریزه مثال شمور ای رقم میدیم که بالفرض اگر 2000 میمو درید، کو 4000 بالچه او شه که باید که او کم نشنه. خو، بلگ درخت تازه شی اینی رقم، توخ پشمرده شی پرتن نکی. یک عدد. خسته گیاه پنج عدد. دیگه روغو، روغو او وار چی خس که غدر شو کدید، کوشش کید روغو رو مو خس کم کید، یعنی که یک چچم. خو، پوست انار خشک چپ کده، 15 قبگی. اینی رقم تک بدی بنجی، سه، چهار، 15. دیگه د آخر اگه می‌خواهید که مزه شی لا خوبتر کنید، کو یک دو سه عدد دیگ پردینه رم د منجی پرته کید. خو از یاد شمو نره، بلده ذایقه دیگ، دیگ پردینی خیلی ضروریه. فراموش نکید. از او بعد بدمزه آمد، مزه شی از من نپرسید. از وقت دیگه خوب تا 3 روز امی رقم شور بدید. حالی ایره زیاد نه، فقط یک هفته لی ببرید د گرمی بیلید، خود شی پخته میشه. خو ناظرین، ای کو بالکل پخته یه دیگه، اینالی دیس ششته باید دیگه. نه، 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 معطل کید، کجا مایید او؟ چطور عجله دارید؟ یک اعلان ضروری بشنوید. ای نان بوته بریانی د 14 اگست د محله عباسیه تقسیم موشه. ای رقم نشنه که کل شمو جمع شده، اونه بورید د نصیرآباد، د مومن‌آباد، اینمو د سیدآباد برشید. پس کل شمو اموجی لب خشک بمنید. خوب نیه. خو خیره. ای دیگ کو ما از دل شمو پخته کدم، یک دیگ دیگه شی که ما از دل خو پختنم، مرچ نمک شی ام خوب غدرنم که بخورید بگید واه، نان بوته بریانی. خیر کنی قضیه نان بوته بریانی خو. ای دیگ شی بخیره د 13 تاریخ، یعنی که د 13 بدر د چونی تقسیم موشه. و ای دیگ شی بلده ازو خاتونو پخته موشه که وا شوق ایله گشتی ره غدر دره. و او خاتونو که شوق ایله گشتی ره ندره، وا علیگو دیس خو ازی دیگ بوشه. ای رقم نشنه که بی اجازه، بی صلاح بایه لب دیگ بشه. شمو ره خبر نم که خاتونون ایله گشت شمو ره ای رقم نمیله. دیگه عذاب نشید، اموجی د خانه خو بیشید، د عزت بلده خو پخته کید، زحمت نشید دیگه. خو، اینی بود نان بوته بریانی. دیگه دفعه بخیر، قد یک نو دیگ، قد یک نو خوراک د خدمت شما حاضر موشم. تا او وقت ره با امان خدا، شو شمو خوش. ای خدا یار غرق کنه، قرآن اگر زنگ نزنم دواب تا. یا از دیست ازی کرکش برده یک روز برق خو نیه. امو ترم کسته یک روز برق است، 4 روز دیگه درک ندرم. باش، ما حال مفهم. الو، واپډا؟ واپډا تویی؟ ما واسا، نه، ما عیسی. تو واپډا از کامران بات کرتے ہو؟ نه، تو کامران از واپډا بات کرتے ہو؟ خو، خو، تازه فهمیدم. ما از باکل استاپ بروری بات کرتے ہو. تو در کجایی؟ در کارخانه بوجولی؟ اونجی چه بلا می‌طلبی؟ خو، در دیوتین. خو، خو. او بچه، اماره زاوستونه، ایسه گلکانچی بسته کیا؟ آ بابا، تاودیو، تاودیو. ایقس تاودیو که ات نپرسو. از او خو بلغه.